اساں انشاءاللہ سب توں پہلے پہلے اساں موٹر انہاں نال ٻنھ چھوڑی ہے۔ چین کپی نال پمپ وی نال لا چھوڑے سے مکمل۔ تار دی ریونڈ جیڑھی ہے او وی نال کر چھوڑی سے۔ اے سامݨے جوڑ لڳا پئے، اے تار دا جوڑ ہے۔ تار کوں اساں لمبا کھنڈا چھوڑے۔ او سامݨے انہاں ککراں تک تار ڳئی پئی، او سامݨے۔ ٹھیک ہے۔ اڳلوں بعد وچ انشاءاللہ اساں اے سامݨے پیپ بند ہے۔ پنجی پیپ ہن ڈرائیوری نال، اے سارے پیپ بند ہے۔ پنجویں پیپ لیسوں، او وی تہاکوں نال نال اساں ݙکھیسوں۔ سامݨے چین کپی لڳی کھڑی ہے۔ بس ہݨ کریندے ہیں شروع انشاءاللہ۔ اے موٹر ہے، موٹر ہے 20 ایچ پی موٹر ہے۔ پمپ جیڑھا ہے 60 بٹا 9۔ 20 ایچ پی موٹر دے نال لیندے پئے ہیں 60 بٹا 9۔ 25 ایچ پی نال وی لڳدا رہندے پمپ تے 20 ایچ پی نال ہی لڳدے۔ 60 بٹا 9 پمپ لیندے پئے ہیں۔ تے واٹر لیول ہے 190۔ واٹر لیول اساں ہݨ چیک کیتے بالکل 190، یعنی کہ 19 پیپ آندے پن واٹر لیول they حساب تے۔ پنجویں پیپ لیندے پئے ڈرائیوری نال 26۔ واٹر لیول 190 ہے تے انشاءاللہ اساں بسم اللہ نال موٹر لیندے پئے ہیں۔ اے سامݨے والا پیپ کوں چاواں، اے دا سرا چاواں۔ توں سگریٹ سارے ایندی وی نال آنیسیں۔ ہاں۔ کیپسن والی۔ چا، چا، اتوں تے ڈھیلا نہ رکھ، ہالے ڳنڈھ ݙیوݨ ݙے۔ چا اتوں تے تھوڑا۔ نو روٹر پمپ ہے سائیں، واٹر لیول 190 تے ہے۔ تے اے ڳنڈھ قابو کر۔ موٹر ہے سائیں۔ تے ایکوں ہݨ پیپ اے لہندے پئے ہیں، بسم اللہ۔ دیسی ہیڈ تے۔ نال اے جھٹکا مریندی ہے چین کپی تے اوندے واسطے اے نال لائے سے پیپ۔ اے اتوں تے ویسی تے اے تلے ویسی پئی۔ اے سامݨے موٹر جیڑھے نا تلے ویندی پئی ہے، پیپ جیڑھا ہے اتوں تے آندا پئے۔ اے ہݨ بسم اللہ نال سٹارٹنگ اساں کر چھوڑی ہے۔ ایندے کولوں بعد ہی اساں دعا منگسوں تے ایکوں اساں آکھسوں کیپسن والی سگریٹ ساݙے واسطے لازمی گھناں۔ مٹی جیڑھے وچ صاف نہ کرو۔ توں ٹینشن نہ گھن، مٹی صاف تھی ویسی۔ چین سٹیسوں تے بعد وچ انشاءاللہ شروع تھی ویسوں۔ آخری پیپ والا تہاکوں اساں ݙکھیسوں۔ اساں ایں ٹائم ݙو پیپ ساݙے بچ ڳئن۔ آخری پیپ جیڑھا ہے او سامݨے پائے تھیا تے ݙوجھے کوں اساں انشاءاللہ ہݨ ٹائٹ کریندے پئے ہیں۔ ساݙے واسطے چاہ بݨ کے آئی ہے، او وی تہاکوں نال نال ݙکھیندے ہیں۔ اے سامݨے چین کپی لڳی کھڑی ہے۔ اوکوں بعد وچ اعجاز استاد جیڑھا نا ٹائٹ کریندا پئے، کشیندا پئے، کشیندا۔ آہا ہا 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 ہا، چاہ ݙکھاؤں چا صاحب؟ اے وی آئی پی چاہ ہے۔ کیا بات ہے، ݙیکھ چاہ، ݙیکھ چاہ۔ چینل ہے، چینل۔ چس نہیں آندی پئی چاہ دی، بہت مزے دی چاہ ہے۔ نٹ اساں ٹائٹ کریندے پئے ہیں تے ولا ملسوں اساں آخری پیپ دے اتے۔ ایں ٹائم اساں اے فریم تیار کر چھوڑے۔ انہاں دے اتے ولا اساں شیشے لوڈ کریسوں۔ شیشے لوڈ کر کے تے مکمل ولا انہاں کوں اساں فٹنگ کریسوں۔ وت انہاں دے نٹ قابلے اے سارے ٹائٹ کریسوں۔ اے فریم بالکل تیار ہے۔ ایندے تے اساں شیشے لا چھوڑن۔ اے سامݨے شیشے لڳے پن۔ وت جیڑھلے کھڑا کریسوں، وت تہاکوں ݙکھیسوں نال نال۔ آخری پیپ جیڑھا ہے اساں او لہا چھوڑے، اوکوں بعد وچ اساں موڑ لا چھوڑے ایندا تے ڈرائیوری پیپ وی لا چھوڑے۔ اے سامݨے ڈرائیوری پیپ لڳا پئے۔ اوکوں بعد وچ انشاءاللہ اساں وائرنگ شروع کریسوں انہاں شیشیاں دی۔ سولر سارا اساں لا چھوڑے، او سامݨے ݙیکھ۔ او بندہ ویندا پئے، او تار چھکی ویندے۔ تار کوں اساں مکمل کریندے پئے ہیں۔ اوندے کولوں بعد ہی چلا کے تہاکوں انشاءاللہ ݙکھیسوں۔ ہک او چھجا لڳا پئے، ہک اے لڳا پئے تے ہک اے لڳا پئے۔ ترے چھجے اساں مکمل کر۔ فریم تہاکوں ݙکھیندے پئے ہیں، اے سامݨے فریم لڳا پئے۔ ایندے اتے سولر اساں مکمل ایندے اتے اساں فٹ کر چھوڑن۔ 535 what they وچ سولر لڳا پئے۔ جے اے سولر، جے اے سولر دے اساں ایندے اتے لائن 13 سولر لڳے پن۔ اوکلوں بعد دے وچ ٻیا فریم او سامݨے ہے۔ اساں ایکوں بالکل مکمل سیٹ کیتے، ہک ہک نٹ اساں ایندا ٹائٹ کیتے۔ اے نٹ لڳا پئے ایندا، اے فریم دے نٹ لڳے پن، اے شیشیاں دے نٹ لڳے پن، اے چینل دا نٹ ہے۔ اے جیڑھے نا، اے شیشیاں دے نٹ ہن پئے۔ اے پیپ جیڑھا ہے، فل وزنی پیپ ہے۔ اے نال پلیٹ لڳی پئی ہے، ٹی لڳی پئی ہے۔ اے تلے والا بھیس والا پیپ ہے، ویئرنگ تھئی پئی ہے مکمل۔ اے ایندی ساری ویئرنگ ویندی پئی ہے، ٹھیک ہے۔ ایندے اتے اساں لائن 13 سولر، 535 what والے۔ تہاکوں اساں تھوڑا سٹیکر وی نال کر کے ݙکھیندے ہیں۔ اے ایندا سٹیکر ہے، جے اے سولر۔ او سوہݨا رزلٹ ہے۔ ایکلوں بعد دے وچ جیڑھا تہاکوں اساں پاݨی وی چیک کریسوں۔ اے سامݨے اے فریم ہے، اوکلوں بعد دے وچ او فریم ہے۔ اے ݙوجھا فریم ہے۔ ایندی وی اوں طریقے دے اتے سیٹنگ تھئی پئی ہے۔ او سامݨے تریجھا فریم لڳا پئے۔ ہک فریم اے ہے، ٻیا فریم اے ہے۔ نال ونڄ کے اے وی تہاکوں اساں ݙکھیندے ہیں۔ سارا ہکو جیہاں سولر لڳا پئے۔ اے نہیں جو بھئی بدلی کر کے لائے سے نا، سارا سولر ہکو جیہاں لڳا پئے۔ او سولر وی 535 what اچ ہے۔ اے سولر وی 535 what اچ ہے۔ ایندی وی تہاکوں فریم دی پچھلی سائیڈ وی نال نال ݙکھیندے ہیں اساں۔ اے سامݨے فریم ہے۔ گارڈر اے لڳا پئے 2.5 کلو وزن دے وچ۔ تے درمیان والا جیڑھا پیپ ہے، او ٻہوں وزنی پیپ ہے۔ سارے پیپاں کولوں زیادہ وزن اوندے اتے ہوندے۔ سامݨے ٹی لڳی پئی ہے، ٹی کولوں بعد وچ بھیس والا پیپ ہے۔ اے ویئرنگ آندی پئی ہے، اے ویئرنگ ویندی پئی ہے، اے اوں فریم دو ویندی پئی ہے۔ او سامݨے فریم ہے۔ تے ڄل کے اساں تہاکوں نال بور وی ݙکھیندے ہیں۔ اے ترے فریم تہاکوں اساں ݙکھیندے پئے ہیں۔ ہک فریم او سامݨے لڳا پئے، ٻیا فریم اے لڳا پئے، ٻیا فریم او سامݨے لڳا پئے۔ ٹھیک ہے۔